بسم الله الرحمن الرحيم ابن خدای پر دلوان کار. قد أفلح المؤمنون اپراستی اوید باوری بخده و پیغمبری وی اینای و کار بشریعت وی کری سرکفتن. الذين هم في صلاتهم خاشعون اویتش سالو خطت وانا اوت نویجت خدا بطرسن دلت خو بو خالید کن و لشت خو بو تنات کن. والذين هم عن اللغو معرضون و هر گوتنو کریارکا بخیر یا هبت او خوشدن پاش. والذين هم للزكاة فاعلون و اون ایت نفس خوب دانا زکاتا همی رنگت مال خو پاقجت کن. والذين هم لفروجهم حافظون و اویت نامیسا خوش فاحشه و هر کارک کرت و خراب اد پارزن. إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين السر جنکت خونه بت ایان جی وان جاریت البندست وان اوان چلو مو گناه دوی چنده دا السر وان نینه چنکی خوده او بوان یت حلال کرین. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون و جا هچیه اد سر و چنده را زیده گاویه بکت او جوانه یتش حلالی در باسی حرامی بوین و ایخو هجای عذاب و غذاب خوده کر. والذين هم لأماناتهم وعهدهم راعون و اوید ایمانتت خود پارزن و پیمانت خود جهت اینن. والذين هم على صلواتهم يحافظون و اوید بردوامی السرکرنا نویجت کن الدموی و پرنگیوی درست و کش پیغمبری صلاف لبن هاتیه و گوهستن. أولئك هم الوارثون او خودم باورنه یت میرادگیری یا بحشتت کن. الذين يرثون الفردوس هم فيها خالدون اویت میرادگیری یا جه شمیا خوشتر و بلندتر اش بحشتت کن او هر دیتی دا مینن خوشیاوان دیا به و بریم بد. ولقد خلقنا الإنسان من سلالة من طين و پراستی ما آدم اج تقنکش همیلایت عردیهاتی ورگرتن آفراند. ثم جعلناه نطفة في قرار مكين وشما دونده هاوی اوش چپکه که آوه یاش پشتا ظلامیت ایت و ده جهه که آسیده کو مال بچی که آکنجید بت زیده کر. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين وشی او چپک مکره خوینه که صور و او خوین پشتی چل روژا مکره پارچه که گوشتی و او پارچه گوشت نرم مکره هستی پاشیمه گوشت بسر هستی دا گرد پاشیمه پافراندنه که دی او آفراند و رحب و هاتیه دان و جای پیروس بد خوده او آفراندنه هر تشتکی باش دایی. ثم إنكم بعد ذلك لميتون پاشین گلی مروفا پشتی جیه هوا بدیماهیت ایت هینت مرن. ثم إنكم يوم القيامة تبعثون پاشی پشتی مرنه و نمانا دنیای هین الروژا قیامت جارکا دی بو حسب و جزادان اجگورت خوراد بن.
ولقد خلقنا فوقكم 7 طرائق وما كنا عن الخلق غافلين. وبراستي حفت قاطت عسماني الهنداوي هوا ما آفراندينا وامج تشيكريات بآگه نبوينا لجا امج كسي بآگه نابين وام كسي جبير ناكين. وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض وإنا على ذهاب به لقادرون. واندي خلقي بيتفي مهنت آف جعسماني إينا خاري ومعرد كرات جهة آكنجيبونا وآفي واندي أمين عمل سر برنا وآفا راوستاي خدان شيانين ودوی چنده دا گف و گرب و زوردارا هيا. فأنشأنا لكم به جنات من نخيل وأعناب لكم فيها فواكه كثيرة ومنها تأكلون. في جامعة أبفي آوه باغو بستانت دار قسب و تري بوهوشين كرن فقية مشا و گلك رنك بوهوات دا هيا وهن جيت خون. وشجرة تخرج من طور سيناء تنبت بالدهن وصبغ للآكلين. ومدار زيتين بوهوا پیشین کر اول دوری تچیای طور سیناء درد کفت زیت جت ایتا گواشتن و او ادبتا رین و پیخوارن. وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون. وبوهوا جلي مروفا ادحشترو جيلو بازيدا عبرتك دا افراندنا واندا هيا اجتشتت زكت واندا ام شيريت دين هوا وجلك مفايدي بوهوا ادواندا هنا وكي هريه وبيستي وهنجت خن. وعليها وعلى الفلك تحملون. والسر حشترو جميا الهشكاتي ودريايهن ادئنا هالجرتن. ولقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. وبراستي منوح أبغازية توحيد بملتي ويهنارت إنوي قوتوان هين خده بتنه بپارسن اجوی پیوتر هوا چو خدایت حق نینن هری ماهینش عذاب وینا ترسن. فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين. اینا مظنت ملتوی او دراوین داره خست وان گوتا خلک دی او مروفکی وکی هوایا چه تشتاکی زیده تر لنکوینینا و هماوی ابوی گوتنه دوید ببتا سروک و مظنه هوا و اگر خود ویا با کو پیغمبرکی بو مبهنیرت دا فرشته کی بو مهنیرت مفچنده اجباب و با پیرت خوید بره گهله نبویا. إن هو إلا رجل به جنة فتربصوا به حتى حين. وهما نوح ظلامك ديناتي لنك هيا وجاخو بجرن حتى او هشيارد بت او دي في غازي هيلت ينجي دمرتو هند جرحت بن.
قال رب انصرني بما كذبون نوحي قد خدای من تو من بسر ملت من بخا اجبر کوان از ادوی تشتیدا یمن گهاندی وانش پیاماتا دروین در خستم. فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء أمرنا وفارت النور فاسلك فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول منهم ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. اینما وحی بوی هنارد کتو اب وحی ما والبرچاوت ما جمعی که مزن چبکه یعنی بفرمان ما و بهاری کاری ما و تو ایل بن چافدیری ما و افچنده سالوخت هبونا چاوی با خود دست نشانت کد اب رنگه که بابتی وی بد بی چوانیه که با دست نشان بکین ویجا اگر فرمان ما بعذاب دانا ملتتا اب خندقاندن هات و لحی دست پیکر و آف جتانی را آگیری زاو فیریا تو هرد گمیه دا و جهر خودان رحکی تو نیرک و میکی ادگل خوسیار بکه دا نفشه و نبریت و تو مروفت خو هم یا سیار بکه او تینبت یه هجای عذاب بوی و کی جناتا و کریتا و تو پسیار رزگار بونا ملت خوی زوردار اجمن نکه چونکی او هر دی خندقن. فإذا استويت أنت ومن معك على الفلك فقل الحمد لله الذي نجانا من القوم الظالمين. وجا اگر تو و هچیه ادگلته هین بسرگمی کفتن و جخندقاندن رزگار بون تو بیجا سپاسی بوی خدایی بد یامج ملت زوردار رزگار کرین. وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. و تو بیجا خدای من تو هات نخارا پیروز و تنا بو من بصاناهی بخا و تو چترین اینا نخارانی و فایتا نیشادانه کش خوده بو بنیا و اگر اول جهه کی هات نخاره او في قوتني بيجن. إن في ذلك لآيات وإن كنا لمبتلين. هندی ترزگار کرنا خودان باورا او تبرنا کافر دایا دلیلت اشکرا لسر راست گویا پیغمبرت خوده ادوی تشتی دایا او پیجنک خوده هاتین هنه هرچنده ام ابهنارتنا پیغمبرا ملتات جربین جی بريوان عذاب بدين. ثم أنشأنا من بعدهم قرنا آخرين. فاشي پشتی ملت نوحي ما ملت كدي درست كر كو ملت عادي أبو. فأرسلنا فيهم رسولا منهم أن اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. ما پیغمبرک بوان هر جوان هنارد کو هود بو و جوی گوت وان هین خود بتنه بپارسن جوی پیوتر هوا چو خدایت حق نینن اره و جاهینش عذاب و ناترسن اگر هوا پارستنا ایکی دیش بلیوی کر. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه
يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون ومظن ما قيلت كافر بوينش ملتوي وباوري ابجين آخرت نائناي وخوشيت الدنيا او تير و هير كرين قوتن اذا او بره هوات دات التوحيد خوده مروفك وكي هوايا اجوي تشتيت خود يهين جد خون وشوي ود خود يهين جود خون ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون واگر هندي كفتنا مروفك وكي خوبكن هنگي هين زيان كارن كو هوا خداوندت خو هلاين و دي كفتنا ويكري أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون شواهين باور اجويت كان كو اگر هين مرن و بون آخ و هستيت هوا پیتی بون جاركا دهين زندي اجگورت خود رابنوا هيهات هيهات لما توعدون اپراستی گلک یا دیره او جوانی پی اتدت هوا کو پشتی مرنه هین جارکا دیش گورت خود درکون و زندی ببن إن هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين اما جینا ما ات في دنیای ابتنه دایا باب ات مرن و عیال جهوانت گرن و ام جارکا دی بساخی نائینا راکرن إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين و اوه بره هوت دت باوریه هما ظلامه که درواش نکخو السر ناو خودت کت و هم باوریه اپوینا اینین یا اود بشتمه قال رب انصرني بما كذبون اینا پیغمبر وان دعاش خدای خوکی رو گوت خدای من اجبر دروین در خستنا وان بو من تو من بسر وان بیخه قال عما قليل ليصبحن نادمين و خدای ادبر سوا دعایا ویدا گوت پشتی دمک نزیک او ده پشمان بن فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا للقوم الظالمين و دمک درج پیونچو حتی قیریه که دجوار ادگل هربایه کی بسر وانده هات خدای او پیته برن و او وکی قرش بسر آوید کفت لهاتن و جا تیچون و دیر کفتنش رحم خدای بوان زور دارابت و بلا گهدار تشیار بن پیغمبر خود روین در نیخن اگر او ده بسر وان اید یا بسر اید بری وان هاتی ثم أنشأنا من بعدهم قرونا آخرين پاشی پشتیوان درو پیکرا مهندک ملتی دی درست کرن وکی ملت لوطی و شعیبی و ایوبی و یونسی صلاف الهمیابن ما تسبق من أمة أجلها وما يستأخرون چو ملت بریوی دمیرانا کن یه بوته برنوان هاتیه دانان و نجت اینا پاش خستن ثم أرسلنا رسلنا تترى كلما جاء أمة رسولها كذبوه فأتبعنا بعضهم بعضا وجعلناهم أحاديث فبعدا لقوم لا يؤمنون پاشی ما پیغمبرت خل دیف ایک بوان ملتا هنارتن هر جارکا پیغمبرکی اتناف ملت خدا گازی بالاف کربت وان او دروین در خستیا و جمع او ابدیف ایک دا یت برینه هیلاکه وجبلی دنگو باست نمانا وان تشتک جوان نمایا و ما او بو ملتت دیف وان دهاتین کرنا بحث و صحبت او عبرتا بخوجه وردگیرن و جاته چون و نمان بوی ملتی بت یه باوری نئینت
ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين. باشیما موسى و برایوی هارون ابنه آیت خو هنارتن او هجتک آشکرا بو دلت باور پلای خوبت کشان و چه هجت بو هفرکانت هیلان إلى فرعون وملئه فاستكبروا وكانوا قوما عالين. معو بو مزن مصري فرعوني وما قيلت ملتوي هنارت إنوان خوش باوري إنان مزنتر ليكر او ملتك بون وان خود سر مروفارات ديت وزورداري الوان ادكر. فقالوا أنؤمن لبشرين مثلنا وقومهما لنا عابدون. إنوان قوت أري أمد باوري بدمرو فيت وكي خوئنين وملت وانش إسرائيلية البن فرمانا منا وقهداريا متكن وخبو مرزيلت كن. فكذبوهما فكانوا من المهلكين. في جوان او ادوی تشتیدا دروین در خستن یو بوان پیهاتین این او بوان جوان تچویا یت دریای دا خندقین. ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون. و پراستی ما تورات دابو موسای دا ملتوی پی بین سرریکی. وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين. ومع عیسی کر مریم او دیکاوی بوشیان خو کرن نشان چونکی ما او بباب آفرانده بو و مجهه که بلند العردی کرد جه حواندناوان او جهی راست بو دا اولی آکنجی ببن و کانیت آویله هبون. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. ای گلی پیغمبرا هینش رزق پاقج و حلال بخون و کریارت چاک بکن هندی ازم از بوی تشتهینت کن یه پرزانامه تشتک جکار هول برمن برزنابت. وإن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون. و هندی دین هوایا ایک دینه کو اسلامه و از خدای هوامه و جهین تقوایا من بکن و گهداریا فرمان و پاش و برنت من بکن. فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون. بله دی کفتی ات دین خدا السر گلک پارت و دستکا جک جدا بون و پشتی فرمان الوان هاتیه کرن و او ایک بن وان دین خو پارچه پارچه کر هر پارت و حزبک کیف ببوچون خود ایت و هزرت کت او یا راست و خلکیدی خلطه و اف آیته مشهند پاش ودبت و ام دین خو پارچه پارچه بکین و ببین حزب و دستکت جدا جدا. فذرهم في غمرتهم حتى حين. وجتو وانت النظانين برزبون واندا بهلا حتى عذاب بسر واندا بيت. أيحسبون أن ما نمدهم به من مال وبنين. أري أو هزرت كان كو أو مالو عيال أم أت الدنيا دا أت الدينوان. نسارع لهم في الخيرات بل لا يشعرون. او هزرت كان أفلز كرنات خيري دا يبوان چونك او تهجينا نخير بلكي هما ام لزبوان اد خيري دا اد كين داوان پي بجربينين و بندكيل ديفوان بردين بل او اپوه چند ناحسن. إن الذين هم من خشية ربهم مشفقون.
هندي أون يدج ترسا خداي خدا أجوي تشتي دا ترسن يخدي أو جي ترسان دين والذين هم بآيات ربهم يؤمنون وأويت باوريه أب آيات خدي أد إينن والذين هم بربهم لا يشركون وأويت تشهف بشكا بو خدي نادانن والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون وأويت كرنا خيري دا خد وسطينن ودلت وان بطرسن وكاري وان نأيت قبيل كرن وأو كار وانش عذاب خداي وان رزقار نكت أجر أو بو حساب زفرين نكوي أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون أويتها يت عبادتي دا خد وسطينن كاريوانا أو لزي ادكرنا همي خيرادات كان وأو ادكرنا باشيا دا بري اكرات كان ولا نكلف نفسا إلا وسعها ولدينا كتاب ينطق بالحق وهم لا يظلمون وام تشتكيش بنيت خو ناخازين اگر ادشيانا ويدا نبت وكريارت وان اد كتابك دال نكمت نويسينا او كتابا كريارت هجمرتو ملياكت هلدگرن او اب حقيه اد در حقا واندت آخفت وزورداري الكسك جوان نايتا كرن بل قلوبهم في غمرة من هذا ولهم أعمال من دون ذلك هم لها عاملون بل دلت كافرت بر زبونش في قرآن دا نقوبوينا ودگل شركوان كريارت خراب جيوان هنا خدوان ود هلت دا وان كريارا بكن وغضب وعذاب خود بدست خوفا بينن حتى إذا أخذنا مترفيهم بالعذاب إذا هم يجأرون حتى اگر ما اوید تیرو تجی يتكت نعمتا دا هير بوين اب عذاب خو گرتن هنگي دقيري و هوارتوان بلند بن لا تجأروا اليوم إنكم منا لا تنصرون وجدبوان ايتا قوتن هين افرو قيريا رانهلن وهورنكن هندهينن هين نشن خوب سر بيخن وكسك نشت هوا ابسر عذابا خود بيخت قد كانت آياتي تتلى عليكم فكنتم على أعقابكم تنكصون اپراستی آیت قرآن بو هوت هاتن خواندن دهین باوری ببینن و جاهین جت روین و کیوی یبسر پاشپانیت خودت زورت و باش داد چت مستكبرين به سامرا تهجرون هین بحق و چنده بخمزن کرن ودکن اجبر مال خودیا حرام هینت بجن ام خلق مال خودینا کس نشتما و هین الدور و مال گوتنت کریت و خرابت کن أفلم يدبروا القول أم جاءهم ما لم يأت آباءهم الأولين اره موان هزر خود قرآن دا نکریه دا راستیا و بزانن یانوی چنده اوج باوری دانا پاش کو پیغمبرک و کتابک بوان هات یا بو بابت وان بره نهاتی به جوان باوری پی نئینا و پشت دایه أم لم يعرفوا رسولهم فهم له منكرون یان وی او اجدی کفتن حقی دانا پاش کو پیغمبر وان النکوان ینناسا و جو باوری پی نئینن أم يقولون به جنة بل جاءهم بالحق وأكثرهم للحق كارهون یان جیوان حساب کر او یه دینه اپراستی وان درو پیکر
چونك او قرآن و توحيد و دين حق بوان هاتيا و پتريا وانش حسيدي و تعداي حش حقيا ناكن. ولو اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض ومن فيهن بل أتيناهم بذكرهم فهم عن ذكرهم معرضون. و اگر خود شریعتك الديف دلوان بوان دانا با عسمان و عرد و هجی تشتی اتناف دا خرابت بله ما او بوان اینایا یه سرفرازی و سر بلندی وان تدا کو قرآن و او پشت خود دنی. أم تسألهم خرجا فخراج ربك خير وهو خير الرازقين. یان و اوش باوری پاش و برینه که تو پسیارا کریه که اجوانت کی برانبر و گازیا خو و جاو قلسیت کن تف چنده نکریه چونکه خیر و دانا النک خوده هی چتره و او چترین رزق دهانه. وإنك لتدعوهم إلى صراط مستقيم. و هندی توی تو بر ملت خو و بر خلق دجی اتدای راسترین ریک کو دین اسلامیه. وإن الذين لا يؤمنون بالآخرة عن الصراط لناكبون. و هندی اون ایت باوریه پرابونا پشتی مرنه و حساب نائنن و کاری بونا کن اون خوش ریکا راست لادایا. ولو رحمناهم وكشفنا ما بهم من ضر للجوا في طغيانهم يعمهون. و اگر مدلووانی بوان بربا و او برس و گرانی جسروان را کربا یا او تیدا او دا بردوامی دانا کفر و هفرکیه و دا حیبتی و کورمینن. ولقد أخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون. و پراستی ما او ابگلک رنگیت عذاب جرباندن بله وان خوب خدای خونشکاند و الدم هاتنا عذاب وان بطرس و دعاشوی نکرن. حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد إذا هم فيه مبلسون. حتى كما درجه عذابك دجوار السروان فكري هنگي اوش هر خيرك بهيفيد بن وحيبتت مينن نظنن دي چكن. وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. و خدایا یه گه داین هوا ده هوا پی گهل تشتا ببت و چاف داین هوا داین تشتا پی ببینن و دل داین پی تشتا بگهن و دگل هندجی سوپاسیا هوا بوان قنجیت الدیف ایک گلکیا کیما. وهو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. و اوای همی مروف العردی آفراندین و هین پشتی مرناخو ده کم بنا نکوی رجعو ده هوا سراباشی و خرابیت هوا جزادت. وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون. و او بتنه یه زندی کرنش چنایه تدد و پشتی زندی بون مرنه دد و جدابون و الدیف ایک هاتنا شف و روژا پویا اری ماهین ادشیان و توحیداوینا گهن. بل قالوا مثل ما قال الأولون. بله کافرا باوری پرابونا پشتی مرنه نه اینا وان گوتنا پیشیت خویت کافر وگیرا. قالوا أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون. وان گوت اری اگر ام مرینو هستی و لش محلیا و ام بوین آخ اری ام ده زندی بینه و اوه نیا بر عقل و نابت.
لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل إن هذا إلا أساطير الأولين. اپراستی اف گوتنا بره بو بابت مجی هات بو گوتن وکی تو ای پیغمبر بومد بیجی و ما چراستی بوی گوتن ندیتیا هما اوه جیوانو کت خلک بره پیوتر چیه دینینه. قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون. تو بیجوان اف عرده و هر تشتکی تدایه کیه اگر هوا زانینک هیا. سيقولون لله قل أفلا تذكرون. مسوگر او ده اعتراف کنو بیجن او ید خودینا وی او آفران دینا و او خدان وان. تو بیجوان ارم اف چنده بیره و الهنده نائینت و هین بزانن او لسر را کرنا پشتی مرنه خدان شیانه. قل من رب السماوات السبع ورب العرش العظيم. تو بیجا کیه خدای هفت عسمانه و خدای عرش مزن کو مزنترین و بلندترین چیکریه. سيقولون لله قل أفلا تتقون. مسوگر او ده بیجن خودیه. تو بیجوان اره ماهنش عذاباوی ناترسن کو این پرستنا ایکی اجبلیوی بکن. قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون. بیجا کیه خدانه هر تشتکی یه خزینه همی تشتات دسته ویدا و او اد هواروی دچت یه هوارت خوب بگهین ته و کسنین بشتت هواروی بچت یوی بوید او تبت یان وی خرابی جبده تپاش یاوی بونویسی اگر هین وی چنده ادزانن. سيقولون لله قل فأنا تسحرون. او ده برسوه دنو بیجن او همیت خودینا. تو بیجوان چو عقل هوا اج هوا هات یستاندن و هین هاتین خاپاندن و جاهیم بر خوش توحید و باوری اینانا اپرابونا پشتی مرنه نائینن. بل أتيناهم بالحق وإنهم لكاذبون. بلکی پویا ما محمد صلی الله علیه و پیهنارتی ما حقیب و کافر اینایا و هندی اون او اب شرک و نباوری اینانا بقیامت دروینن. ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلى بعضهم على بعض سبحان الله عما يصفون. خود چزارو بخودچه نکرینه و چو خدای دی ادگلوی نبوینه چونکی اگر پترش خدای کی هبان دا هر ایک اجوان چیکریت خوبت وکی مزنت دنیای هفرکی دات نافبراوان دا پیدا بد و جا گردون دا تیک چد خدای پاک و بلند بد جوی سالوخت او بوی ادبیجن کوی شریک یان زاروک هنه. عالم الغيب والشهادة فتعالى عما يشركون. او بتنوی تشتیت زانت یکون البرچاو بنیتوی بد یان البرچاو توان بد و جا خدای پاک و بلند بد اجوی شرکا او اپویت کن. قل رب إما تريني ما يوعدون. تو ای پیغمبر بیجا خدای من اگر توی عذاب نیشامن بدهی یا تو جوانی پی ات دیا وان بود پارسا تو من ادگلوان اپوی عذاب تینبا و من اش عذاب و غذاب خورزگار بکا. رب فلا تجعلني في القوم الظالمين. خدای من تو من نکه ادگل ملت بود پارس و زوردار بلی من بده ادگلوان یه تجی رازی بوی. وإنا على أن نريك ما نعدهم لقادرون. وهندي أمين أمد الشين وعذاب نشات بدين يا أم جواني بيت دينوان. ادفع بالتي هي أحسن السيئة
نحن أعلم بما يصفون. اگر نیارتا ابگوتن و کریار نخوشی گهاندتا تو نخوشی الو نزورینه بله تو اب باشی برسوا خرابیوان بده ام ابوی تشتی زاناترین یاو بطپارس ادبیجن اج الشرکه و درو پیکرنه و بخرابترین جزای ام دیوان جزا دین. وقل رب أعوذ بك من همزات الشياطين. و تو ای پیغمبر بیجا خدای من از خوبتت پارزم اج سردا برن و وسواس شیطانا یا کو بر مروی اتدت نحقیه و خرابکاریه و پاش و برنش حقیه. وأعوذ بك رب أن يحضرون. و از خو ابتت پارزم خدای من کو او ادکارکی اج کارت من دا آماده ببن. حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون. هندی او بطپارسا ایمایل سر شرکا خو حتی کفتیه برمرنه و او عذاب دیتی یا بوی هاتی آماده کرن ادبیجت خدای من تو من اب زفرین دنیای. لعلی أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. دا بلکی از الخوب زفرم و باوری بینم و گهداری بکم او تشت بوی نابت و هم او پیوکه او بخود بیجت و تناف براوی و دنیای دا پرده یک هیا ناهلت او بزفرته و حتی رجا قیامته. فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون. و جا اگر رجا قیامته هات و ملیاکتی پفکر بوریه و مروفش گورت خورابونه و هنگی شانازی برنا پا باب و باپیرا یوان ات دنیای داد کر نابد و کس پسیارش کسی ناکد. فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. و جهچی خیر توی بونه گلک و ترازیا کریار توی پیگرام بو او اون بحشت ابدست خواه اینایی. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون. و هچی خیر توی اد ترازی دا کم بون و گناه توی پتر لهاتن و گناهش همیا مزنتر شرکه او اون ید زیان کری و شرمزار بوین هر دیت آگیر جهنم دابن. تلفح وجوههم النار وهم فيها كالحون. آگر ریتوان اد صجت و او تیدا اتناف چاف گرینه و لیو الوان هشکت بن و تیکت چن و ددانتوان قیچت بن. ألم تكن آياتي تتلى عليكم فكنتم بها تكذبون. بوان اد ایتا گوتن ارما آیت قرآنت الدنیای دا بو هوانت هاتنا خواندن و هوا درو پیت کر. قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. دمی پیغمبرت وان پیام گهاندی وان و او ترساندین وان الرجا قیامت گوت خدای ما او خوشی و دلچون تبو ما نویسین بسر ما وهاتن و لسر ما ظالبون و هم بذكر يارا خوش حقيت برزبوين. ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون. خدای ما تو مش آگیری بین در و ما بزفرین دنیای رجا اگر عمل گناه زفرین او ام اتهجین بین عذاب دان. قال اخسئوا فيها ولا تكلمون.
خود گوتوان هنت آگری دا رزیل بمینن و من آخیون هنگی دعاو هیویتوان اد اینا و برین. إنه كان فريق من عبادي يقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. ندستکک اجبانیت من هبون کو خودان باورن دعات کرن و دگوتن خدای ما باوری اینا وجاتو گناهت ما بوما وشیره و دلووانی ما ببه و تو چیترین دلووان کارانی. فاتخذتموهم سخريا حتى أنسوكم ذكري وكنتم منهم تضحكون. وجا هوا خوبیاری پیکرنا وان و مجیل کر حتی هوا ذکر خودش بیر کری وجا هین مان السر درو پیکرنا خو و بطران پیکرن هوا اپوانت کرکنی. إني جزيتهم اليوم بما صبروا أنهم هم الفائزون. هندی ازم من جزای وی دستکش بنیت خو کرا بحشت اجبر صبر کشان وان السر نخوشیه و گهداری خوده. قال كم لبثتم في الأرض عدد سنين. و تاگری دا پسیارش بخت رشد ایتا کرن چند صالحین مابونت دنیای دا و هوا چند به امریا خود کریه. قالوا لبثنا يوما أو بعض يوم فاسأل العادين. اجبر دجواری عذاب و نخوشیات جهی او دبیجن روژکی یاندانکی امل ما بوین و جا پسیار وان بکه یت روژو هیوات هجمیرن. قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون. وی گوتوان دمکی کم هین لما بون اگر هوا صبر السر گهداری خود کشا با هیندا بحشت و دست خواه اینن اگر هوا زانینه که پوی چنده هبا اوه چونکی مانت دنیای دال برانبر هر مانت آگری دا گلکیا کمه. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. اری جهوا گلی چکریا هزر کربو هما مشقستا هین آفراندینه نه ام چو فرمان الهوت کین و نه هوا اجد چتشتات دین پاش و کوهین الاخرت بو حسب و جزادان نازفرنا نکمه. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. جای بلند بد خود ملک حق و یه پیروز بتش هنده کو او تشتکیش قصد چه بکت اجوی پیوتر چو خدایت راست نینن خدان عرش بقدره. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. و هچی دیگل خدای ایک دی بپارست و ایچه هجت السر هنده نبن که او هجای پارستنه یا هما جزای کریاروی یا خراب الآخرت السر خوده الروج قیامت سر کفتن و افلاحی بو کافرانینه. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. و تو ای پیغمبر بیجه خدای من گناه جب و دلووانی بکه و تو چیترین دلووان کاری بوی یه گناه کری تو باوی قبیلت کی و اوی سرا گناهاوی عذاب نادهی.